چاربندی سے کہ بر ختم کین وقتنا فروننن بر ختم کین وقتنا فروننن سولیان منصور اینو بچفن بر ختم کین وقتنا فروننن سولیان منصور اینو بچفن بختنا دوان رلو کاننٹ بختنا دوان رلو کاننٹ بے وسا خاہور اینو بچفن. پینچار بندہ سے کہ نالوی صاحب مہر براوی صاحب توجہ خواہوٹ کہ پھر خلو کا کاغذ آنبار ید غائے. شہزاد صاحب پھر خلو کا کاغذ آنبار نن کاغذ پانک کاغذ چونکہ پھر خلو کا کاغذ آنبار ید غائے بے وسا تاریخ کنا دراجنا. پھر خلو کا کاغذ آنبار ید غائے بے وسا تاریخ کنا دا راجنا میں اسینا دوٹی تسن بلونی میں اسینا دوٹی تسن بلونی بے افعال حفے بلہے تاجنا. پھر خلو کا کاغذ آنبار ید غائے بے وسا تاریخ کنا دا راجنا میں اسینا دوٹی تسن بلونی بے افعال حفے بلہے تاجنا. است کنا پاک دا مخلوق چار چار پارے دا ایتنا چار بندہ تی کلے پاو اے انم براویٹ پار وام صدان گدریں گا تیریت کا کن دا سا شامی گدرے فین خفتن ٹیٹیم بازیں. شہزاد صاحب کسینا فطرتٹ ڈنگ خلنگ مرے کسینا فطرتٹ ڈنگ خلنگ مرے انتھلو تمیار انتو چائے گلے. کسینا فطرتٹ ڈنگ خلنگ مرے انتھلو تمیار انت چائے گلے دوشنا چوریے حقس پرواشتیس دوشنا چوریے آخذ پرواشتیس ہچ نا سنگت مفک کی نسل نہ معاملے. غزل نہ گڑس پنو کو بندو عرض کرنوٹ نیتینا کو پئی چاو تینا جانی نیتینا کو پئی چاو نیتینا جانی سمجھے و نیتینا کو پئی چاو نیتینا جانی سمجھے و ادبنا نے تینا دستار تینا پہچان ای سمجھے و. عرض کرنٹ ڈغارا علمنا جوانو گچینو فصلس دسانوس ڈغارا علمنا جوانو گچینو فصلس دسانوس نیتینا بابانا دھرتی نا خواجہ شانی سمجھے و. ڈغارا علمنا جوانو گچینو فصلس دسانوس اینو میں ماجدنے نا وینو نا دا پروگرام نا خواجہ غاتی کلے ولید صاحب تو لوکے ڈغارا علمنا جوانو گچینو فصلس دسانوس نیتینا بابانا دھرتی نا خواجہ شانی سمجھے و. کرینس زند بولیے پنٹ زیبا غا شاشاننا کرینس زند بولیے پنٹ زیبا غا شاشاننا علمنا شاہ سوارس نے نیتینا مانی سمجھے و. عرض کرنٹ اصل تینا اینا گندس بریک لفظاتن زیبغا اصل تینا اینا گندس بریک لفظاتن زیبغا نہ بننگے ادبٹ ربنا احسان سمجھے و. عرض کرنٹ پدا بیرف ندستارس سدیتان چپا شاشانے
پدا بیرفنی دستارس سدیتان چپا شاشانے کدا برزنگا شاشانے اینونا خانی سمجھے وہ. پدا بیرفنی دستارس سدیتان چپا شاشانے کدا برزنگا شاشانے اینونا خانی سمجھے وہ. مکتارز کرینوٹ ای چپو انقلاب بسدا توارے پاو بن شاہین. ای چپو انقلاب بسدا توارے پاو بن شاہین کنا قومی بکانا دا ارے دیوانی سمجھے وہاں. اسے ورس پدا نما کلنا منتوار